اے جی اس نی لک ہونی ہے، جس لے اسی پانے اس جگہ اپروں اس کی جیڑا نا نال چھکنی ہے جیڑی مشین، ونچ مشین جیڑی ہے، اے تکو پوری کیبل آئی گئی ہے۔ ہن اس کی اتھوں کٹی چھوڑسن۔ ٹوٹل جیڑی کیبلاں نی تعداد ہے نا، او سی 28، کیونکہ ست سیگمنٹ ہن جنہاں نے اندر چار چار پلیٹاں لگیاں سن۔ اور اے تکو ہاں، 16واں سیگمنٹ، ٹھیک ہے، اور اے سی 15واں سیگمنٹ۔ اور اسے طرح اے سیگمنٹ جیڑے نا اگے جائی رہے نے۔ اگر تساں کی اے آلا سیگمنٹ دساں نا، تاں اس نے وچ وی جناب صورتحال تساں خود تکو، اس نیاں وی چارے کیبلاں جیڑیاں نا مکمل ہوئی ہیں جناب۔ اے تکو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ اج 1 اپریل اور دن ہے بدھ نا، اور تساں نال شیئر کرساں رٹھوا ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ۔ جس طرح کہ تساں نی نالج وچ ہے کہ کیبلاں جڑا پانے نا پروسیس ہے نا، او بڑی تیزی نال جاری ہے، اور کل تساں کی کمپلیٹ اپڈیٹ دتی سی اور دسیا سی کہ کتنیاں کیبلاں جڑیاں نے او پئی گیاں ہن۔ اور ہن جلنے آں بالکل ورکنگ سائٹ پر اور تساں کی دسنے آں کہ کیا صورتحال ہے، کتنیاں کیبلاں پئی گیاں ہن اور اس ویلے کیا کم ہوئی رہیا ہے۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ ویلکم بیک آخنے آں جناب تساں کی رٹھوا ہریام برج نی ٹاپ اپر، اور جائی رہے آں تساں کی لئی کے دسنے آں کہ اج کیا صورتحال ہے، کمے نی، کم کتھے تک پہنچیا ہوا ہے۔ اے ساری سائٹ جیڑی ہے نا، اے مکمل ہوئی ہوئی ہے اور اس جگہ پر نا ہن اساں اوپر ہوئی جاساں۔ اے دیکھو۔ کل تساں کی ساری صورتحال دسی سی، اے جڑا جوائنٹس کس طرح توڑن لگے ہوئے ہن اور کس طرح انہاں کی مکمل کرسن۔ پر باقی انشاءاللہ تساں کی منگلا ڈیم نا خوبصورت جا ویو وی دساں جناب۔ بہت شکریہ سارا، تساں ماشاءاللہ بہت زیادہ پیار دینے ہو اور بہت زیادہ سپورٹ کرنے ہو، ماڑے ولاگ کی بہت زیادہ پسند کرنے ہو۔ چاہے تساں دنیا نے کسے بھی کونے چوں تکنے ہو، تساں ساریاں نا میں شکریہ ادا کرنا وا۔ فائنلی پہنچی آیا ہن، اتھی کرنے آں جناب پارکنگ موٹر سائیکل ہے نی، تے اگے جلنے آں جناب پیدل۔ اور اج جنریٹر اس سائیڈ اپر کونی چلنا پیا۔ لگنا کہ جنریٹر جڑا نا اج اسلام گڑھ سائیڈ اپروں چلایا نے، کیونکہ ایک سائیڈ اپروں جنریٹر چلانے نے۔ او اتھے دا جنریٹر ہی غائب ہے اج، اے تکنے پے ہو۔ کیونکہ کٹنگ جیڑی ہے نا، او بھی ہون لگی ہے، لگنا ہے کہ باہر آلی سائیڈ پر نا اتھا لئی گئے، کیونکہ ہن جیڑے جوائنٹس سامنے آئے نا، اتھا ڈرلنگ کرسن۔ باقی جیڑا اینڈ نا کم ہے نا، او اسلام گڑھ سائیڈ پر جنریٹر چلان، تے ہن ظاہری گل ہے، اللہ تعالیٰ دا چلانے نی ضرورت کونی۔ السلام علیکم۔ اے سامنے مشین تکن لگے سو، پچھانی ہے کیا فنکشن ہے اس نا، اور اسی دا پچھان نہیں ہونا۔ بہت دفعہ ناں دسے نا، کیا خیال ہے؟ بسم اللہ جی، اے ہن پہنچی آئے آں اساں 40 میٹر نے بیم اپر۔ ادھر بھی دیکھو جناب، سائیڈ اپر کھلتے ہیں شٹرنگ اپر، اور ادھر جناب پلائی کٹی کے دین لگے ہیں ادھر۔ اے دیکھو، اے دیکھو۔ سامان شفٹنگ کے لیے ٹرالی بھی آئی رہی ہے۔ اس نے اپر بھی شیٹ رکھی گئے تے کھڑن لگے ہوئے نے اس سائیڈ اپر۔ باقی تساں کی منگلا ڈیم نا ویو کرانے آں واپسی پر، پہلے جلنے آں ڈائریکٹ کمے پر۔ کیا خیال ہے؟ پہلے تساں روز تکنے ہونے ہو نا، پہلے منگلا ڈیم نا ویو، اج سدھے جلنے آں اور تساں کی دسنے آں کمے نی صورتحال۔ پانی والا پائپ بھی سدھا ہوئی رہیا وا اج۔ جی جناب، ٹوٹل جڑی کیبلاں نی تعداد ہے نا، او سی 28، کیونکہ ست سیگمنٹ ہن جنہاں نے اندر چار چار پلیٹاں لگیاں سن۔ اور اے دیکھو ہاں، 25، 26، 27، 28۔ اتھے چارے مکمل ہن جناب، ٹھیک ہے۔ اور اس سائیڈ اپر بھی تساں تکن لگے ہو، کیونکہ جتنیاں ادھروں کیبلاں پئیاں نا، اتنیاں ہی اس سائیڈ اپر آئیاں نے۔ اور ادھر ایہہ کاؤنٹنگ جڑی ہے نا، کیونکہ او جڑا لاسٹ سیگمنٹ ہے، اور 21، 22، 23، ٹھیک ہے، 24، 25، 26، 27، 28، ٹھیک ہے، اتھا جڑا نا مکمل ہن۔ اے میرپور والی سائیڈ اپر او سی 16واں سیگمنٹ، ٹھیک ہے، اور اے سی 15واں سیگمنٹ۔ اور اسے طرح اے سیگمنٹ جڑے نا اگے جائی رہے نے۔ اگر تساں کی اے آلا سیگمنٹ دساں نا، تاں اس نے وچ بھی جناب صورتحال تساں خود تکو، اس نیاں وی چارے کیبلاں جڑیاں نا مکمل ہوئی ہیں جناب۔ اے تکو، اے کیڑا نمبر ہے؟ 17، 18، 19، 20، ٹھیک ہے۔ اے دیکھو۔ اے اج نی تازہ ترین صورتحال تساں کی دسن لگے ہاں کہ ٹوٹل جڑی تعداد سی نا، او 28 سی، اور ہر سیگمنٹ نے اندر چار چار ٹرمپٹ پلیٹاں لگیاں سن، اور تکن لگے ہو جناب اس سائیڈ اپر بالکل مکمل ہے۔ اور اگے جلی کا دسنے تساں کی کہ اس سائیڈ اپر کیا کٹنگ کری رہے ہیں۔ لگنا یہ ہے کہ یہ جڑا تیار کیتے ہونا نا، اے دیکھنے پہ ہوئے اینڈ چ پائی ہے نا، ہن اس نے اگوں ہے یا جی اس نی لک ہونی ہے، جس لے اسی پانے اس جگہ اپروں اس کی جڑا نا نال چھکنی ہے جڑی مشین، ونچ مشین جڑی ہے، اے دیکھو پوری کیبل آئی گئی ہے۔ ہن اس کی اتھوں کٹی چھوڑسن، اور پھر جس طرح یہ سیپریٹ سیپریٹ ہے نا، اس طرح اس طرح ہوئی جاسن۔ اے دیکھو، ہاں۔ او سامنے جڑا نا، اس جی سائیڈ ہے نا، اے ہے اسلام گڑھ سائیڈ، اور ادھر اگے کٹنگ کرن لگے ہوئے ہیں۔ اے دیکھنا کہ اس طرح جس طرح میں پہلے میں تھوڑی دیر دسیا نا، اگوں کٹنگ کری کے انہاں کی بالکل لیول کری چھوڑنے، اور جیڑا اگے اس نے ہک لگی ہونی ہے نا، او سارا جیڑا حصہ ہے نا، او ختم ہوئی جانا، کیونکہ او صرف اس کی چھکنے واسطے مدد ہونی ہے اس نی۔ اس تو بعد پھر اس نے اگے جیڑا تساں پتہ ہے نا، بلاک جیڑا نا اس نے اگے لاسن، انہاں ساریاں تاراں کی سیپریٹ سیپریٹ کری کے اس نے اگے بلاک لگسی، پھر نال چھوٹے چھوٹے ویجز جیڑے نا، او اس نے اندر لگنے نے، ٹمپر پلیٹ نے، اور پھر انہاں نی اس دا سٹریسنگ واسطے تیار ہوئی جانی ہے۔ پھر اس نے اپر نشان لانے نے، اور پھر ادھر جیک لاسن، پھر اس طرح سٹریسنگ ہوسی۔ جی ویورز، جس طرح تساں تکیا نا، ساریاں کیبلاں تقریباً جیڑا نا مکمل ہوئی گئیاں جناب۔ جتنیاں وی باٹم نیاں کیبلاں سن، او ساریاں فائنل ہوئی گئیاں۔ اسلام گڑھ سائیڈ نا تساں کمپلیٹ ویو تکیا ہویا، اور میرپور سائیڈ نا وی جناب۔ اور جس طرح کہ تساں کی میں دسیا نا کہ کیبلاں جیڑیاں نا الحمدللہ مکمل ہوئی چکیاں ہن، اور اس تو بعد ہن انہاں نی سٹریسنگ جیڑی ہے نا، او ہوسی۔ اے ساری سائیڈ ہے جناب ساڑے میرپور آلی۔ اور باہر نا نظارہ کرنا ہے، اے دیکھو۔ کیسی لگی جناب اج نی تازہ ترین اپڈیٹ تساں کی، بالکل ورکنگ سائیڈ نی، اور تساں تکیا کہ ساریاں کیبلاں جیڑیاں ہن او مکمل ہوئی گئیاں ہن، اور اس تو بعد ہن انہاں کی تیار کیتا جاسی، انہاں نے اندر بلاک وغیرہ لاسن، ویجز لاسن، اور پھر نیکسٹ انشاءاللہ جیڑا پروسیس ہوسی نا، او ہوسی انہاں کیبلاں نی سٹریسنگ۔ باٹم نے اندر جتنیاں وی کیبلاں پانیاں سن، او ساریاں مکمل ہو چکیاں۔ فائنلی میں ہن باہر آئی گیا واں، اندر تک گرمی نال ماڑی مت بجی گیا ہے، اتنی زیادہ گرمی ہے اندر، اور حبس ہے کیونکہ ہوا وغیرہ نہیں نہ جائی رہی۔ اور ہن تکو جناب منگلا ڈیم نا خوبصورت جا نظارہ تکو، کتنی پیاری شیپ لگی رہی ہے جدھروں پانی آئی رہیا ہے۔ کیونکہ ہمارے کافی زیادہ دوست ہیں نا جڑے، انہاں کی اے ویو بہت زیادہ پسند اچھنا ہے۔ اور اس سائیڈ پر تکو جناب گرینری، اور سامنے ساڑا میرپور، نیو میرپور۔ اتھوں اگر کھلا نا تے اس سائیڈ پر پرانا میرپور بھی تساں کی سامنے نظر آئی رہیا ہے۔ اے تکو۔ اور نال ہی اگر ادھر تکو جناب تے نیو میرپور بھی نظر آئی رہیا ہے۔ ہن تساں کی دوسری سائیڈ نا ویو بھی تکائی چھوڑیے، کیونکہ ایک سائیڈ نا ویو تاں تساں تکیا ہوا ہے، اور ادھروں بھی جناب آئی رہی ہے بوٹ اسلام گڑھ والی سائیڈ اپروں۔ اور میرپور سائیڈ اپروں جناب ایک موٹر سائیکل لئی کے تے بوٹ جائی رہی ہے، اے تکو۔ اور جس لے تک نا سواری کونی، تے دوسری بوٹ جیڑی ہے نا، وہ اس جگہ پر لاسن، پھر انتظار کرنے ہیں تھوڑی دیر، لیکن نہ کوئی اچھا تے پھر ایک بائیک ہے جیڑا وہ بھی لئی جانے ہیں۔ اس سائیڈ اپروں کتنے آئے نا؟ اس سائیڈ اپروں دو بائیک آئے نا۔ یہ تساں ویو تکیا ہوا جناب منگلا ڈیم نا، اور پلے نی دوسری سائیڈ کیا نظارے نے۔ سائیڈ کالم نا جیہڑا کم ہے نا، او فی الحال انہاں سٹاپ کیتا ہویا ہے، کیونکہ زیادہ جیہڑا فوکس ہے نا، او کیبلاں پر سی، اور کیبلاں الحمدللہ مکمل ہوئی گئیاں۔ اور اس تو بعد جیہڑا دوسرا فوکس ہے نا، او ہے جناب جیہڑا مڈل والے جیہڑے جوائنٹس ہیں، ایکسپینشن جوائنٹس، انہاں کی لانے نا، اور انہاں کی لائی کے تے نال جیہڑی لیولنگ لیئر بنی رہی ہے نا، اس نے اوپر زیادہ فوکس ہے اس لے۔ کیونکہ میرپور سائیڈ پر تے اے کم تقریباً آکھی سکنے ہو کہ مکمل ہی ہے، تے انہاں نا دوواں تریاں دیہاڑیاں نا کم ہے، اے بہت جلدی نال اے سارے مکمل کر چھوڑسن۔ اے میں تساں کی جانیا پچھیا سی کیہڑی مشین ہے، اے ہے جناب گراؤٹنگ مشین، کیونکہ اجے وی اے اس نا کم رہنا ہے۔ جیہڑیاں کیبلاں تساں تکیاں نا، انہاں کیبلاں نے اندر سٹریسنگ تو بعد گراؤٹنگ ہوسی۔ اس نے وچ سیمنٹ وغیرہ پانے نے، کیمیکل وغیرہ پانے نے، اسی مکس کرنے نے۔ اور اے تکنے پے پائپ لگے آ، اس نے ذریعے جیہڑا نا، او پھر پہلے پانی لانے نے، انہاں پائپاں کی اندروں کلین کرنے نے، پھر اس نے اندر اے جیہڑا مسالہ جا بنتے ہونا، نیرو جیہڑا بنتے ہونا، اس نے نال پننے نے، جالی ہے جیہڑی نال، تے پھر اس نے اندر اے بھری چھوڑنے نے۔ تے اس طرح پھر او کیبلاں جیہڑیاں نا، او اپنی جگہ پر جڑی جانیاں، جتھے ٹائٹ ہوئیاں ہونیاں نا، اتھی او فکس ہوئی جانیاں۔ جس طرح کہ میں تساں کی دسیا سی کہ کیبلاں جیہڑیاں نا، او ساریاں پئی گئیاں اور اس تو بعد انہاں نے اگے لگسن بلاک۔ اے تکو جناب۔ تقریباً 5، 3.5، 4۔ اے جناب، ویجز آئی گئے نے، اے تکو۔ جس طرح کہ میں تساں دسن لگیا سا کہ اس تو بعد بلاک لاسن اور سامنے تساں تکنے پے ہو کہ بلاک جیہڑا نا، او وی لے کے آئی گئے نے اور انہاں کیبلاں نے اگے بلاک لاسن۔ اے سی اج نا ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ تساں نال نیوز شیئر کیتی ہے کہ کیبلاں نا جیہڑیاں باٹم نیاں، او ساریاں پئی گئیاں جناب، مکمل ہوئی گئیاں۔ اور اس نا جیہڑا نیکسٹ پروسیس ہے نا، انہاں نے اگے بلاک وغیرہ لاسن اور ویجز وغیرہ لاسن اور پھر انہاں کی سٹریس کرسن اور سٹریسنگ تو بعد پھر انہاں نی گراؤٹنگ ہوسی۔ تے انشاءاللہ نیکسٹ جیہڑی بھی اپڈیٹ ہوئی، او تساں نال لازمی شیئر کرساں۔ تے ہن مکی اجازت دیو، چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو تاکہ ماڑی اچھنے والی ہر ویڈیو نا نوٹیفکیشن سب تو پہلے تساں کی ملی سکے۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔